زمان انا ساكت ما بنزل لمستجد، هذا ما ضعف مني باللبشة الوقت الجد. اجبرتوني من جديد ارتدي زي العصابة، ارجع واسن السكين لصف شوية زلابة. هاتولي هالمخنث، هاتوا معك الكلابة، عدمهم نفر نفر، عدم معك الاحبابة. زمان انا ساكت ما بنزل لمستجد، هذا ما ضعف مني بقلب شيطان وقت الجد. احنا بالرب مرجعية وانتم مالكم اي وجود، جثث على الارض مرمية عفنت اكلها الدود. بنهي اثرك من الوجود، لازم تعرف في حدود. لما سمع اني نازل صار يلطم على الخدود، مثل البنت المستحية فيكم عرق يهود، يعني عاد نفوز عليكم حتى لو عزفنا عود، حتى لو غنينا جاز، حتى لو دبكنا دبكي، نحن سهل نجلد فيكم شرفكم بيدينا لعبة. حتى لو غنينا جاز، حتى لو دبكنا دبكي، نحن سهل نجلد فيكم شرفكم بيدينا لعبة. انا اسف يا جمهوري عم ادعس واحد قاصر، واحد ناكر المعروف مولود من رحم اهله، واحد بزر يتمنى ياخذ صورة، ينغزني بالاغاني ينغز MC اسطورة، يبي ينشهر عكتافي بس بليل وضحاها، خذ مني هي النصيحة بعد ال diss خذ لك نقاها. يبي ينشهر عكتافي بس بليل وضحاها، خذ مني هي النصيحة بعد ال diss خذ لك نقاها. ارفع ضغطك المليان، ارجعك على الارض دليل، ينغزني مستجد والله شي جميل. مثل قطيع الخنازير اساليبهم كلها صع، لكن شاطرين بالنغزات، شاطرين بفن الفبركة. اقسم برب العباد لا مشيك انا على الليبرة، لا خلي عواك يوصل لقبرص من بعد سويسرا. يتلزق بقروب الناقة يطلب منهم الود، لو انت بالراب جبل قدامي بده ينهد. بين الصد والرد موجود عبوة ناسفة، اولع السفارة فجر رجع جثة فايشة. بين الصد والرد موجود عبوة ناسفة، اولع السفارة فجر رجع جثة فايشة. انت منطقة دساتي، انت داخل المعتقل، حاجة هايط ورا شاشة وجهني لو كنت رجل. من مزار الدساتي دارت عبيت المقابر، مقاتل عال الجبهة جدي عاكل المحاور. ما يفيدك استعباد، ما يفيد حتى ركوعك، ما يفيد تعمل السحر وانا تقدم لخضوعك. ما يفيدك استعباد، ما يفيد حتى ركوعك، ما يفيد تعمل السحر وانا تقدم لخضوعك. انت بمحكمة دساتي حكمك اعدام ميداني، ما راح ارحمك في يوم احضر عجبي لك كلامي. ادخل معي بالتحدي بلعك سحار الجزم، انا رابر هي الساحة مرقع ابليس اللزم. حاجة هايط ورا شاشة تعمل عالي يا مراجل، نهايتك هي هون يا بياع الفلافل. حاجة هايط ورا شاشة تعمل عالي يا مراجل، نهايتك هي هون يا بياع الفلافل. اسمع يا بشر منك للثاني، ما اسمعكم تهيطون ورا شاشة بعد اليوم. يلا peace يا خليل.